سلام تماشابینان عزتمند، این لحظه برنامه اطلاعاتی تحلیلی بازتاب از تقدیم از تلویزیون ختلان. در این برنامه شما را با مطلب‌هایی که طول هفته اخیر در نشریه‌های کشور به تب رسیدند آشنا خواهیم کرد. رئیس ولایت ختلان دولتعلی سعید ضمن سفر کاری در ناحیه عبدالرحمن جامی از رفت کارهای ساختمانی در انشاءات جشنی دیدن نمودند. در این خصوص در شماره 52 نشریه مقامات اجرایی حکومت دولتی ولایت ختلان روزنامه ختلان مطلب با نام عبدالرحمن جامی بازدید رئیس ولایت از رفت کارهای ساختمانی از چاپ برآمده است. در دوره کارهای بنیادکاری و سازندگی بخشیده به جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان و رشد اینفرаструктури ناحیه با اصول معاصر معماری صفت بلند و جوابگو به طلبات زمانی معاصر یک قطار انشاءات ساخته شده ایستاده است. رئیس ولایت در شهرک عبدالرحمن جامی از جریان کارهای ساختمانی بینای قصر فرهنگ، ناظرات انداز، بینای بلندافشانه استقامتی مرکز سودا، باغ فرهنگی و فراغتی و دیگر انشاءات شناس شدند. رئیس ولایت ختلان دولتعلی سعید ضمن شناسایی تاکید نمودند که باید انشاءات جشنی با صفت بلند و طبق نقشه بنیاد کرده شود. به ساختمانچیان دستور داده شد که به نمای بیرونی بنا اهمیتی جدی ظاهر نمایند. رئیس ولایت توجه مسئولان را به مسئله آباد و زیبا کردن محیط اطراف، صحن حولی قصر فرهنگی ناحیه، روشن نمایی، شناندن گل و بوته‌ها و نهالان آرایشی و همیشه سبز و سایه افکن جلب نمود. اینچنین رئیس ولایت به مسئولین جهت استفاده با ثمر زمین، گرفتن زیاده از 2 حاصل کشت تکراری، استحصال محصولات کشاورزی، ذخیره کافی مواد غذایی و تامین بازارهای مملکت با محصولات تر و تازه کشاورزی دستور سفارش‌های مشخص دادند. وابسته به کارهای آبادانی و بنیادکاری به افتخار جشن مقدس ملی 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در شهر و ناحیه‌های ولایت از 6260 انشاءات نقشوی 3090 انشاءات با مبلغ 2.5 میلیارد سومانی ساخته به استفاده داده شده است. در 6 ماه سال جاری 685 انشاءات از جمله تعمیر و ساختمان 50 انشاءات ساحه معارف، 7 درمانگاه برای قبول 140 نفر در یک بست، 15 انشاءات فرهنگی، 6 بینای استقامتی بسیار آشیانه، 22 انشاءات ورزشی، 55 انشاءات ساحه کشاورزی، 2 انشاءات ساحه سیاحی و هنرهای مردمی، خط آب نوشاکی، ساختمان 126 کیلومتر راه و 30 پل اتومبیلگرد در قطعه‌های گوناگون، 171 انشاءات خدمترسانی و 176 عدد دیگر بینای انشاءات تعینات اقتصادی و اجتماعی مورد بهره برداری قرار داده شد که در این زمینه برای 29 از 3000 ساکن محلی جای کاری نو تأسیس یافت. در شماره 52 نشریه مقامات اجرایی حکومت دولتی ولایت ختلان روزنامه ختلان مطلب با نام غرشوی زیاد می شود و حوزه‌های شناوری کم به نشر رسیده است که محتوایش چنین است: ولایت ختلان یکی از گرمترین مناطق کشور محسوب می یابد و طلبات شهروندان با آبازی زیاد است. برای قانع نمودن ساکنان برای آبازی در فصل گرما جایهای بخطر و حوضهای سنی ضرور می باشد. طبق معلومات ریاست کار با جوانان و ورزش ولایت ختلان در ولایت ختلان 38 حوض شناوری موجود است که 10 تای آن با سبب‌های نامعلوم فعالیت نمی‌کنند. اهالی ولایت ختلان زیاده از 4 میلیون را در بر میگیرد که از این 1,537,043 نفر اشرار جوانان و نورسان تشکیل میدهند. در 25 شهر و نواحی ولایت همگی 25 حوض شناوری فعالیت میکند که قیاساً به هر یک ناحیه یک عدد و بر سر 160,000 نفر یک حوض شناوری راست می آید. طبق اطلاع بختیار رحمانزاده کارمند ریاست کمیته حالتهای فوق‌العاده و مدافع گردشدنی در ولایت ختلان از آغاز سال جاری تا امروز در جوی و کانال و دریاهای حدود ولایت 50 نفر غرق شدند که 31 نفر آنها کودکان و نورسان می باشند. این مناسبت نه تنها برای عائله ها همچنین به محله و جامعه تاثیر منفی دارد. باید اظهار داشت که حالت غرق شوی در شهر و ناحیه های باختر، لیوکند، همدانی، کشانیان، شهر توس نسبتاً زیاد به قید گرفته شده است.
агар ба паҳлӯи дигари мавзӯъ назар афканем, ҳавзҳои шиноварӣ мавсимӣ бошанд ҳам, аммо даромади хуб меоранд. барои мисол, яке аз ҳавзи шиноварие ки дар шаҳри бохтар фаъолият мекунад, барои як нафар дар 1 соат 20 сомонӣ ва аз ин ҳам зиёд пардохт карда мешавад. аз мушоҳидаҳо маълум шуд ки муштариёнаш хело зиёданд ва то соати 19 фаъолият мекунад. ҳангоми пайгирӣ мо гурӯҳе аз кӯдаконро вохӯрдем ки дар ҷойи биби хонум овозӣ мекарданд ва дар суҳбат онҳо гуфтанд ки дар ҳавзи шиноварӣ одамон зиёданд ва пулакӣ аст, аз ин рӯ онҳо наметавонанд он ҷо овозӣ кунанд. бахтиёр раҳмонзода, сардори бахши кор бо ҷомеаи раёсати кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ дар вилояти Хатлон вобаста ба пешгирии ғарқшавӣ чунин пешниҳод кард: бояд корҳои фаҳмондадиҳӣ дар байни аҳолӣ ҷоноб карда шавад. падару модарон нисбати фарзандонашон бепарвоӣ накарда, назоратро аз болои фарзандонашон ҷиддӣ бароҳ монанд. нисбати падару модароне ки бепарвоиро ихтиёр кардаанд, ҷавобгарии маъмурӣ татбиқ карда шавад. дар муассисаҳои томактабӣ ва мактабӣ ба кӯдакон овозиро омӯзанд. тамошобинони гиромӣ, ин буд чанд матлабе ки дар нашрияҳои даври ба таб расиданд ва мо онро манзуратон гардондем. дар барномаҳои минбаъда низ мавзӯъҳои ҷолибу рӯзмарра ки ба таб мерасанд боз ҳам пешниҳодатон хоҳем кард. барномаи иттилоъотӣ таҳлилӣ боз то бо ҳамин тартиб ба анҷом мерасад. то барномаҳои дигар, хайр.